السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ءَ وش و سلامت بیات۔ مرچی یک مردمے شمارا پیش داریں۔ اے تعارف ءَ ایشی ءَ وت یک بلاہیں یعنی نامے۔ اے نہ کہ ما ایشی تعارف ءَ بکناں۔ وتی تعارف ءَ بلے وت کن، وتی پجار ءَ وت کن، شما گندے۔ السلام علیکم گلیں چاروکاں، امید کناں شما جوڑ وش بیتاں، اللہ شمارا جوڑ وش کناں۔ اے لالا داؤد جان ءِ وتی مہر محبتاں، ایشی وتی لائقی جو میں ایک تعریف کنگے، تعریف ءَ ما لائق نہ، من نزانتکارے۔ من منتواراں لالا داؤد جان ءِ جو مارا عزت بشکتگی۔ مانی اتکگے تی فیملی ءَ ملگا، لالا داؤد مارا ملے، باز مہر مارا داتی، باز محبت مارا داتی۔ اللہ لالا داؤد جان ءَ سلامت بکاں۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے تاں اور ساتھ ساتھ لالا داؤد ءِ بھی چینل ءَ بچارے، باز شمارا مزہ دنتی، اپریشیٹ بھی اور لائک، شیئر۔ واجہ تئی چینل ءِ نام ءَ عبدالمجید صاحب بگوش۔ یو منی چینل ءِ نام ہے استال فلمز۔ استال۔ نام ہے سر AWL بلوچی، آپ میں چینل ہے، آئی تو میں میکنگ شاٹ آئیں۔ اللہ ہمارے ہر کچھ۔ سلامت۔ اور اے واجہ مجید ءِ کزن انت اور باز وشی بیت مارا مجید صاحب ءِ ہمراہی ءَ اور باز وش بیت مارا۔ منتوار ایں واجہ مجید صاحب ءِ کہ مارا یعنی مئے چینل ءِ واسطہ گپ جت و مارا وتی وقت دات۔ ہر کجا ءَ سلام۔